واقعا دسته استقلال و عموما فوتبال مهن برای اینکه یاد خواهند کرد بازی ویران شد در مرکز میدان در حال تلاش کرد فریدون شریپوف نفری که در خط پیش در موقع خوب است با توپ رو تامین نماید اما دفاعگران در جای خود قرار داشتند. فتولوف در کنار چپ میدان پرتافتی و گل منوچهر جلیلوف. این خیلی تسکار بود گلی که باز هم بعدی گل های او در واخوری های قبلی تفتیش کرد که بچند برست که با یک پرتافت آنها را در حال رویارو با دروازه‌بان قرار بدهند همچنین با سرعت بلند مایل بشوند و این کار را یک دو کس میتواند که انجام بدهد. وصیف توپ را به جهانگیر علیوف میدهد. جهانگیر علیوف توپ را به این باز هم منوچهر است. منوچهر دوبل میکند. این در دقیقه 16 بازی بهترین بازیگزاری و این یکی از نمونه های عالی کنتر حمله گل زدن منوچهر اما میترسیم که درمونیم در حساب گل هایش کمی پیشتر 16 بود چند لحظه پس این به 17 رسید و یک گل دیگر ما برای یک برابر بیشتر شدن است. منتخب باز هم سرعتی بلند داشته باشد اما تا اندازه او سرعتی حمله ها رو سوز خواهد کرد و پرتافت نخستش خوب نبوده و گلی نوبتی این لحظه فتولوف و این گل واقعا در دقیقه 18 وخوری به ثمر رسانده شد و ما رو مجبور کرد فتولوف این فرصت رو انتظار شدیم و زیباترین گل رو در وخوری امروز شاید که دیده باشیم و تا اندازه علاقه تقدیر این بازی ادامه داده میتوند بازی رو و به طور غیر چشم داشت نشانزنی بهترین دسته استقلال زمانی اخیر دو نفر هستند در موقع خودش هستند اخترش برای تنها به توپ گذاشتن بختیار زاکیروف او را گویا که وظیفه دار کردند و گل ها را البته در خط پیش آدمان یافت میشوند که باز هم بس امکانیت ها خواهد بود یا خود استقلال میتواند که اشتباه بکند. وصیف پرتاف به جهانگیر تا اخیر مو رفت و خیلی زیبا بازی دسته استقلال. منوچهر جلیلوف 5-0 این هنوز یک حصه وخوری امروزه یک بار دیگر این رو خوب درک میکنم بازیگران دسته پرواز و برای این باید هر دسته البته فوتبال بازی ساز داشته باشد. حالا امکانی خوب برای فوتبال دسته استقلال و مکار اینجا کرده شد تا پرتافتی و تنها دو بازیگر گل میزنند در وخوری امروز فتولوف و منوچهر. پرتافته گلوور قریب از سوی همه اجرا میگردد. امیرجان از شهر دوشنبه در مرکز و او کمک خواهند کرد. نورمتوف رستم از شهر دوشنبه باز هم دولت عبدالله از ناحیه شهر نو. مطلیف امکانی خوب و گل. شاید در این بازی ما آوازی خود را بلند نکنیم. این البته من این رو ندارد که دسته پرواز باباجان غفوروف در این دیدار گلش شاید که در مرکز توجه باشد. البته امروز بعد 6 گل سیاوش جای خود را به سهراب جلیلوف داده است. این بازیگر جوان با توپ و فریدون مایل نشد به این پرتاف و گل دومی دسته پروازی باباجان غفوروف. در این وخوری هم دسته استقلال قهرمان تاجیکستان 2 گل از توری دروازه‌اش بیرون میکند. یعنی کارها هنوز باقی مانده در خط دفاعی دسته مذکور که آن را باید نومانجان یوسفوف تمیز بکند. تلاش این فوتبال باز در قسم اول بازی خیلی و خیلی مؤثر بود. یا باز هم نه این همان بازیگر بختیار میباشد. در اکران های ما غفور
мадалиев муаллифи голи якуми дастаи парвоз нишон дода шуд ва хатарнок бартараф гардад. Мусиев танҳо бо Манучер Ҷалилов бозӣ мекунанд ҳамагон. Манучер ва гол. Агар касе гол занад ва агар Истиқлол гол зада мебошад ва агар як 20 ҳамла созмон дод ба таври комил ё ҳисоби ниҳои 6-2 дар қисми дуввум бояд 7-2 бошад. Дар қисми дуввум 1-2. ва мебинем чӣ гуна боз ҳамон гуна бо партофтои кӯтоҳ бо ҳисоби 1-2 ва баъди партофтҳои дақиқ ки албатта дар ин вазъият ҳам аз футболбозон талаб карда мешавад ки ҳам суръати баланд бошанд ва ҳам аз дифоъгарон худро тавонанд ки раҳонида. бахтовар онҷо ва ду футболбози дастаи Истиқлол онҷо иштирок кард. Суҳроб Ҷалилов бошад. Ва дӯстони азиз, мо 10 гол дар вохӯрии дастаҳои Истиқлоли Душанбе ва парвози ноҳияи Бобоҷон Ғафуров тамошо кардем. Ин дар доираи даври 18-уми чемпионати имсолаи футболи кишвар буд ки аз 30 октябр ба ин рӯз гузаронида шудааст ва маътал нашуданд ҳар ду дастаҳо барои расидан ё аниқтараш қайд кардани натиҷаҳоро ки ин бешакӣ ба қавле маълум буд. Истиқлол 1-0 гардан боло буд аз ҳарифи имрӯзааш. Дастаи парвози Бобоҷон Ғафуров ки дар зинаи охири ҷадвали мусобиқот қарор дорад. Истиқлол баъди ин бо 36 имтиёз дар садри ҷадвал боз ҳам устувор хоҳад буд. дастае ки онҳоро таъқиб мекунад ҳосилот мебошад 28 имтиёз доранд ва ин як бозӣ камтар хоҳад буд ва мо интизори рақобатҳои дигар ҳастем дар ин давр. аниқтараш идомаи чемпионатро боз ҳам назора хоҳем кард ва голҳоро бори дигар намоиш дода мешавад. ин вохӯриро ман Меҳроб Исроилиён якҷо бо шумо тамошо кардам. ташаккур мегӯям барои коргардон Фирӯз Бахтибеков ва Зиёиддин Сафаров ки лаҳзаҳои ҷолибро барои мо тавонистанд ки нишон дода. пирӯзу поянда бошед.